أنا وين ما جارخة. ليا تجاري كنا على ليا جاري ليا ودوي ما جار ما أنا جورا دوي ما جار أيبا كيدي شاقيكو شاقيكو الله ليا قيكو أو ليا شكي ليا سكي شيء والاو الله استاد چپلې مسخاکلا چپلې مسخاکلا قيكو باباي قيكو باباي قيكو الله قارشة وتا قارشة وتا قارشة وتا ما قيكو بیا وته قارشه شابه څوک نه کوي چي واړو دا څه کوي والو والو كم دي الو الو يا بكي واتشاو تشيكي واتشاو